إذا نستمروا نشوفوا l'exercice écrit sous la forme algébrique les nombres complexes suivants. يعني نكتبهم على شكل la forme algébrique. La partie réelle plus i fois la partie imaginaire. حيت la forme algébrique هي اللي كتبين لك la partie réelle ولا partie imaginaire séparée. كيتبين لك الجزء الصحيح والجزء التخيلي. اوكي. إذا هنا زاد 1 زاد 1 كتساوي 5 i ناقص 3 بلس 2 i. إذا نحاول نكتبوها على شكل نحاول نبين الجزء الصحيح والجزء التخيلي. ندخل هذا الناقص إذا كيولي عندي 5 i ناقص 3 ناقص 2 i. إذا نكتب ناقص 3 هذا عدد حقيقي ما كاينش مع من الجمع ناقص 3 5 i ناقص 2 i 5 i ناقص 2 i زائد 3 i. إذا شحال هي لا بارتي ايماجينير لا بارتي ريال ça c'est la partie réelle. Oui, il y a la partie réelle de Z1, c'est moins 3. La partie imaginaire de Z1, c'est 3. Ok? Très clair? Voilà, c'est la partie réelle, c'est la partie imaginaire. Z2, c'est 2 fois 5 i plus 3 fois i moins 4 égale, on développe, 2 fois 5 c'est 10, 2 fois moins i c'est moins 2i, plus 3i, 3 fois moins 4 c'est moins 2. Et donc 10 moins 12 c'est moins 2. Moins 2i plus 3i c'est plus i. Alors je mets la partie réelle de Z2, c'est moins 2. Et de la partie réelle négative. La partie imaginaire de Z2 c'est شحال هو العدد اللي مضروب في i هو واحد. بحال عندك هنا واحد i. إذا باش ما تقولش ما عندي والو راه عندي واحد 1 عندي 1 j'ai 1 fois i. Alors la partie imaginaire c'est 1. ماشي تقول عاوتاني هو i كاين اللي غادي يجاوب هو i. La partie imaginaire. La partie imaginaire هو العدد اللي مضروب في i. شحال هو العدد اللي مضروب في i؟ هنا بحال عندي واحد. اوكي. فوالا سي Z2 Z1. كتلاحظوا ديما لا فورم الجبريك كتبين لي كتخول ليا كتسمح ليا نعرف لا بارتي ريال ولا بارتي ايماجينير شحال كيساوي. Z3 c'est 5 moins 11i fois 2 moins i. إذا هنا on développe toujours يعني النشر إذا 5 2 10 5 في ناقص i ديما العدد ديما الحاجة قراو بالإشارة ديالها. إذا 5 في ناقص i هي بحال هي ناقص 5 i ناقص 11 i في جوج. إذا هي ناقص 22 i ناقص 11 i في ناقص i الناقص في الناقص هو الزائد. إذا 11 i في i هي زائد 11 i أس 2 حيت الناقص في الناقص هي الزائد. أوكي. إذا إيكال 10 ناقص 5 i ناقص 22 i c'est moins 27 i. i à la puissance 2 c'est moins 1 par définition. i أس 2 هي moins 1. moins 1 ضرب 11 c'est moins 1. إذا 10 moins 11 c'est moins 1 moins 27 i. إذا شنو هي لا بارتي ريال de Z3 c'est moins 1. La partie imaginaire de Z3 c'est moins 27. إذا ديما لا فورم الجبريك كتخليني نشوف شنو هي لا بارتي ريال شنو هي لا بارتي ايماجينير. إذا Z4 c'est moins 4 plus 2i dans la puissance 2. هذه إلا ما عرفتش ندير ليدونتيتي ريماركابل إلا ما قدرتش ندير متطابقة هنا ممكن دير moins 4 plus 2i مضروبة في moins 4 plus 2i.
جوج مرات وتنشر عادي كيف ما درنا ليكزومبل اللي فات ممكن ولا ديروا ايدونتيتي ريماركابل. شكون اللي كيلعب الدور ديال ا؟ شكون كيلعب الدور ديال ا؟ هو هذا هو ا. شكون اللي كيلعب الدور ديال بي؟ هو هذا. يلا نديرو a plus b أس 2 هي a à la puissance 2 plus 2ab plus b à la puissance 2. L'identité remarquable 1. شنو تعطيني؟ moins 4 à la puissance 2 plus 2 fois moins 4 fois 2i plus 2i à la puissance 2. Voilà, identité remarquable, application directe. D'un moins 4 à la puissance 2, à la puissance 2, puissance paire. Il donne moins à la puissance 2, c'est 1. Moins à la puissance 2, moins 4. Donc, 4 à la puissance 2, c'est 16. Et là, même la plus la moins, mais ça marche. 2 fois moins 4, c'est moins 8. Moins 8 fois 2, c'est moins 16. Et moins 16i. Donc, c'est moins 16i. Plus, 2 plus, 2 à la puissance 2, c'est 4. 2 à la puissance 2, 2 à la puissance 2, c'est 4. Fois i à la puissance 2, c'est moins 1. Voilà, car c'est 2i à la puissance 2. 2i à la puissance 2, c'est 4 fois moins 1. 4 fois moins 1. Égal. 16 moins 16i. 4 fois moins 1, c'est moins 4. 16 moins 4, c'est 12. 12 moins 16, i. La partie réelle, 2z4, c'est 12. La partie imaginaire, 2z4, c'est moins 16. Dis-moi la partie réelle, la partie imaginaire, qui est claire, la forme algébrique, qui s'appelle Jibria. Z5 égale 2 sur racine 3 plus i. هنا عندي كسر نيميراتور دينوميناتور. إذا الدينوميناتور يكون عندك ديما كسر والكسر فيه نوم كومبلكس لتحت يكون عندك دينوميناتور لتحت خاصك تضرب في المرافق في الكونجوغي ديال هذاك التحتاني. هنا عندي راسين 3 بلس اي. شنو هي الكونجوغي ديالها؟ هي راسين 3 موان زي. بالعكس راسين 3 موان اي. لا بارتي ايماجينير كتقلب الاشاره ديالها. إذا راسين 3 بلس اي الكونجوغي هي راسين 3 موان زي. إذا ايكال نضرب فوق ولتحت في الكونجوغي. إذا 2 نضربها في راسين 3 موان زي والتحتانيه راسين 3 بلس اي ونضربها في راسين 3 موان زي. ضربت فوق ولتحت في راسين 3 موان زي راسين 3 موان زي. إذا النشر الفوقاني 2 في راسين 3 سي 2 راسين 3 2 fois moins i c'est moins 2i. والتحتاني ايدونتيتي ديما ملي كنضرب في الكونجوغي كتبع ليدونتيتي ريماركابل 3. إذا 2 racine 3 plus i fois racine 3 moins i, c'est racine 3 à la puissance 2 moins i à la puissance 2. Identité remarquable 3. A plus b fois a moins b, c'est a à la puissance 2 moins b à la puissance 2. Alors 2 racine 3 moins i, moins 2i, sur racine 3 à la puissance 2, c'est 3, moins i à la puissance 2, c'est moins 1. Alors 2 racine 3 moins 2i. 3 moins 1 c'est 4. Alors on نفرق باش تبان لي la partie réelle ou la partie imaginaire. C'est 2 racine 3 sur 4 moins 2 sur 4 i. 2 sur 4 i. نزيدو نسامبليفيو ونختزل 2 مع 4 شنو تبقى ليا racine 3 sur 2 moins, ça 2 مع 4, تبقى لي 1 sur 2 i. شنو هي la partie réelle de Z5 c'est racine 3 sur 2. شنو هي la partie imaginaire de Z5 c'est moins 1 sur 2. Voilà, كيبان لي la partie réelle la partie imaginaire. شنو درنا هنا؟ مي يكون عندك لو نومبر كومبلكس في المقام
ضرب في لو كونجيغي ما تفكرش بزاف ضرب في لو كونجيغي باش توصل لا فورم الجبريك اوكي فوالا سي لو ريزولتا اوكي ندوزو زاد 6 زاد 6 زاد 6 c'est 1 moins 2i au carré sur 3 plus i au carré toujours ايكال شنو نقدروا نديروا هنا الا كان عندي كسر وعندي التحتاني عندي نومبر كومبلكس ديما فكرت نضرب في الكونجوغي ولكن الكونجوغي هنا ما كيبانش حيت عندي او كاري شنو نقدروا نديروا سواء نردوا كلشي او كاري ونخدم على الداخلاني كل واحد كيفاش غادي يخدم سواء نحيد هذاك لو كاري ما يبقاش عندي لو كاري هو الاولاني نقدروا نديروا هذه القضيه هذه نحيد لو كاري هو الاولاني ولا اللي بغيت راه كاين بليزيور ميثود ديما اذا شنو نقدروا نديروا هنا نقدروا بويسك عندي لو كاري نقدر نردو كل لو كاري اذا نتولي عندي 1 moins 2i sur 3 plus i le tout au carré c'est bien donc égal دابا هاد لو كاري كاين نخدم على الداخلاني ندير لك بحال اللي درت ليكزومبل اللي فات يعني 3 بلس اي هو المقام المرافق ديالو هي 3 موان زي 3 موان اي اذا نضرب 3 موان اي فوق 3 موان اي تحت اذا تولي عندي 1 موان 2 زي 3 موان اي و 3 بلس اي تحت نضرب 3 موان اي كله لو كاري هاد لو كاري نساه خليه هو الاخراني نهضر على الدخلاني ضربت في 3 موان اي 3 موان اي اذا هنا ندير ايدونتيتي ريماركابل لتحت 3 والفوق ننشر اذا شنو تعطيني لو كاري اذا 1 fois 3 c'est 3 1 fois moins i c'est moins i moins 2i fois 3 c'est moins 6 i moins 2i fois moins i moins c'est plus c'est plus 2i fois i c'est 2i au carré يعني 2 fois i au carré 2 fois i au carré le carré غير ديال i ماشي ديال 2 2i fois i شكون اللي نعاودو جوج مرات هي i اذا 2 i au carré مقسومه على متطابقه هنا 3 أس 2 ناقص i أس 2 égal le carré ديما عندنا به غرض اذا 3 moins i moins 6i c'est moins 7i هنا i à la puissance 2 c'est moins 1 moins 1 ضرب في 2 c'est moins 2 3 à la puissance 2 c'est 9 i à la puissance de moins i à la puissance 2 c'est moins 1 égal le carré donc 3 moins 2 c'est 1 moins 7i ça fait 9 moins 1 c'est 10 c'est 9 moins plus 1 c'est 10 إذا عطاتني دايره بحال هكا إذا شنو ممكن ندير دابا عاد ندخل هذاك لو كاري عطاني نومبر كومبلكس اللي باينه لا بارتي ريال ديالو شكون هي 1 sur 10 ولا بارتي ايماجينير هي ناقص 7 على 10 الا فرقت عطاني نومبر كومبلكس عطاني لا فورم دان نومبر كومبلكس دودون الاخر أس 2 دابا ممكن ندخل أس 2 ندخل أس 2 فوق وندخل أس 2 تحت إذا شحال تعطيني 1 ناقص 7 إي أس 2 نقسم على 10 أس 2 اللي هي 100 نحسب هذيك أس 2 الفوق l'identité remarquable A moins B أس 2 c'est A à la puissance 2 moins 2 fois A هو 1 fois B c'est 7i plus B أس 2 7i le tout au carré sur 100 égale 1 à la puissance 2 c'est 1 2 fois 1 fois 7 2 fois 1 c'est 2 fois 7 c'est moins 14 i plus i à la puissance 2 c'est moins 1 fois 7 c'est moins 7 alors c'est moins 7 sur 100 égale 1 moins 7 c'est moins 6 moins 14 i sur 100 نفرق إذا moins 6
sur 100 moins 14 sur 100 I. نختزل نختزلو بجوج الفوق ونختزل بجوج التحت. إذا نستنقص مع جوجية 3 إذا سي moins 3 sur 50 moins 7 sur 50 I. Voilà, c'est le résultat. Dans la partie réelle de Z6, c'est moins 3 sur 50. La partie imaginaire de Z6, c'est moins 7 sur 50. Voilà. اش كتلاحظوا هنا بويسكو بان ليا نفس الاس رديت كلشي اس وخدمت على الدخلاني عاد حتى الاخر عاد دخلت هذاك الاس الثاني. اوكي اذا سيت ميثود parmi plusieurs méthodes. Et là voilà, c'est la réponse. Dans Z7 égale à quoi? Moins 1 plus I fois 1 plus I racine 3. Toujours un rapport nombre complexe sur nombre complexe. Et donc, on va faire 1 plus I racine 3. Le conjugué, c'est 1 moins I racine 3. Et donc, Z7 égale moins 1 plus I fois 1 moins I racine 3 sur 1 plus I racine 3 fois 1 moins I racine 3 égale. Donc, on va le développement. Moins 1 fois 1, c'est moins 1. Moins 1 fois moins I racine 3, c'est plus racine 3 I. Plus I fois 1, c'est plus I. Plus I fois moins I, c'est moins, ben là, c'est moins racine 3 I à la puissance 2. Le plus fois le moins, c'est moins. I fois I racine 3, c'est racine 3 I à la puissance 2. Identité remarquable, c'est 1 à la puissance 2 moins, entre parenthèses, I racine 3 à la puissance 2. Voilà. L'identité remarquable. Dès moins 1, ok. Moins 1, c'est tout. Dès c'est moins 1. Plus racine 3i plus i من كل شيء تجمعوا اذا تبقى عندي plus racine 3 حتى الاخر عاد نعمد i. Plus racine 3i plus i. I à la puissance 2 c'est moins 1. Moins 1 fois moins racine 3 c'est plus racine 3. Sur 1 à la puissance 1, 2 c'est 1 moins i racine 3 à la puissance 2. Racine 3 à la puissance... يعني لو كاري غادي يدخل على الجميع اللي كاين entre parenthèses. إذا racine 3 à la puissance 2 c'est 3. Alors 3. I à la puissance 2 c'est moins 1. Moins 1 fois 3 c'est moins 3. Alors c'est moins 3. Ça c'est moins 3. Moins 3. Alors moins 3. Égal. إذا نقرب دابا لا بارتي غير حدا لا بارتي نقرب لي نومبر غير. إذا moins 1 نجيب واحد بلس راسين 3. وهادو اللي فيهم إي نعمل إي. إذا ندير بلس إي بارونتيز شنو بقات هنا راسين 3 بلس 1 sur 1 moins 3 c'est 4. دابا نفرق دابا ممكن نفرق. إذا moins 1 plus racine 3 sur 4. إذا هذه لا بارتي كتبناها على شكل نومبر كومبلكس عدد حقيقي زائد إي في عدد حقيقي. إذا moins 1 plus racine 3 sur 4 plus I racine 3 plus 1 sur 4. إذا شنو هي لا بارتي غير؟ إذا هذه سي لا بارتي غير de Z7 وهذه c'est la partie imaginaire de Z7. Dans la partie réelle de Z7, c'est moins 1 plus racine 3 sur 4. Ou la partie imaginaire de Z7, c'est racine 3 plus 1 sur 4. Compliqué comme nombre, comme partie, comme réel. Et là, c'est comme le ça va y avoir عدد اللي هو الفاصلة par exemple. C'est la partie réelle, c'est la partie imaginaire. Voilà, le reste Z8, c'est le dernier exemple pour notre exercice. Alors
14 زائد 8 égale 4 plus i sur i. كذلك كسر c'est un rapport. عندي المقام عباره عن ماذا؟ عن نومبر كومبلكس. اذا شنو هو لو كونجوغي؟ ديما كنضرب في لو كونجوغي. شنو هو لو كونجوغي ديال اي؟ راه بحال عندك اي نكتبو بطريقه اخرى 0 بلس 1 اي. 1 اي راه هي اي. اي يزيد على 0 اذا هي اي. اذا شنو هاد اي راه كتبتو بهاد الطريقه. اوكي هادي راه هي اي. هنا شنو هي لا بارتي ريال ديال اي؟ هي 0. شنو هي لا بارتي ايماجينير ديال اي؟ هي 1. اذا شنو هي لو نومبر لو كونجوغي؟ بحال عندك 0 موان 1 اي. هذا هو لو كونجوغي. شحال هي هادي؟ موان 1 اي سي موان اي. سا سي موان اي. اذا لو كونجوغي ديال اي راه هو موان اي. شنو لو كونجوغي ديال 5 اي؟ هو موان 5 اي. شنو لو كونجوغي ديال موان 4 اي؟ هو 4 اي. هذا العدد اللي مضروب في اي كيتقلب الاشاره ديالو فقط. دابا شكون هو لو كونجوغي ديال شنو هو لو كونجوغي ديال اي؟ لو كونجوغي ديال اي راه هو شنو؟ هو موان اي. اوكي اذا سي موان اي. اذا ممكن نضرب هنا هذا نعتبرو ان نومبر كومبلكس نضربو في لو كونجوغي ديالو اللي هو موان اي. ولكن بلا ما نضرب في موان اي بلا ما نضرب في لو كونجوغي. اوكي علاش؟ دائما هذه الا كانت عندك غير اي لتحت ولا 5 اي ولا 4 اي حنا عندنا الغرض هذاك اي ما يبقاش. هذاك لو نومبر كومبلكس ما يبقاش عندي. يعني اي ما تبقاش عندي لتحت. اذا كانت عندي مثلا 4 اي لا داعي باش نضرب في لو كونجوغي كامل. يسوفي انني نضربها فاش؟ نضربها غير في اي. علاش؟ حيت اي ضربتها في اي هي موان 1. موان 1 نضربها في 4 هي موان 4. اذا الريزولتا فينال هي موان 4. بقى عندي شي اي لتحت ما بقاش عندي اي. كذلك هنا نضرب هذا اي. فاش نضربو في اي؟ اذا تعطيني 4 زائد اي نضربها في اي ولتحت اي فوا اي. اذا 4 في اي 4 اي زائد اي فوا اي سي اي على بوسونس 2 و اي فوا اي سي اي على بوسونس 2. اذا 4 اي I à la puissance 2 c'est moins 1. I à la puissance 2 c'est moins 1. نفرق دابا. إذا تعطيني 4 على ناقص 1 I ناقص 1 زائد ناقص 1 على ناقص 1. 4 نقسم على ناقص 1 هي ناقص 4 I ناقص 1 على ناقص 1 هي 1. إذا زائد 1. نكتبوها مقادة جمع تبادلي. نبدا بلي لا بارتي غيال. اذا 1 ناقص 4. اذا شنو هي لا بارتي غيال؟ 2 زائد 8 سي 1. لا بارتي ايماجينير 2 زائد 8 سي موان 4. فوالا. اذا ما كانت عندك غير اي 5 اي 4 اي 3 اي ناقص 2 اي ما كاينه غير اي لتحت ضرب غير في اي. حيت اي يطلق على اي تولي اي اي على بوسونس 2 اي على بوسونس 2 سي موان 1. دونك انت تخلص من التحتاني ما بقاش عندي نومبر كومبلكس ولات عندي غيال. اوكي اذا فوالا سي ان اكزرسيس تري امبورطون ا ريفير باش تولي عندكم فوق ما يكون عندكم شي نومبر كومبلكس مخربق كبير معقد دير دي كالكول باش توصل لا فورم الجبريك ديالو.